ਰਾਮਕਲੀ ਮਹੱਲਾ ਤੀਜਾ। ਆਨੰਦ। ਇੱਕ ਓੰਕਾਰ ਸਤਿਗੁਰ ਪ੍ਰਸਾਦ। ਹੇ ਬਾਣੀ ਆਹੇ ਟ੍ਰੀ ਪਾਤਸ਼ਾਹੀ, ਧੰਨ ਧੰਨ ਸ੍ਰੀ ਗੁਰੂ ਅਮਰਦਾਸ ਸਾਹਿਬਨ ਜੀ, ਰਾਗ ਰਾਮਕਲੀ ਜੇ ਅੰਦਰ ۽ ਬਾਣੀ جو نالو آهي آنند. صاحب فرمائن ٿا، چون ٿا، آنند ڀيا ميري ماء ست گرو مين پايا. چون ٿا، اي منهنجي ماء، اي ڀائي، اي لوڪ، اي دنيا وارو. اتي ماء جو ڪئي ارٿ نڪرندا، ڇو ته گرباڻي جي اندر ماء مت کي به چيو ويو آهي. بابا ڪبير صاحب فرمائن ٿا ڪاٿي، يا گرو نانڪ ديو مهاراج جي ٻاڻي جي اندر به ماتا مت، پنهنجي مت کي به ماء چيو ويو آهي. ۽ هتي جيڪو ڀاو ارٿ آهي اهو آهي دنيا وارو، لوڪي. اي دنيا وارو، اڄ مان کي سڀ کان وڌيڪ انند مليو آهي. انند ڀيا ميري ماء ست گرو مين پايا. ڇو ته مان کي سچو گرو مليو آهي، مان کي اندرو انند ملي پيو آهي، خوشي ملي پئي آهي. چين ٿا ستگر ته پايا سهج سيتي من وجيان واڌايان. چين ٿا من اڊول اوسٿا ۾ ان سچي گرو کي پائي ورتو آهي ۽ هاڻي من کڙاء ۾ اچي ويو آهي، خوشي ۾ اچي ويو آهي، من ۾ واڌايون وڄن ٿيون. ڀاء اندريون خوش ٿي ويون آهن، خوشحل ٿي ويون آهن سڄيون. ستگر ته پايا سهي سيتي من وجيان واڌايان. ان کان بعد صاحب فرمائن ٿا، چون ٿا، راڳ رتن پروار پريان شبد گاوڻ آئيا. چون ٿا من جي اندر ڪئي راڳ وڄن ٿا، ڪئي ناد وڄن ٿا، ڪئي شبد، ڪئي راڳ ۽ راڳڻيون وڄن ٿيون، انيڪ قسم جا شبد وڄن ٿا. ڀاء من پوري کڙاء ۾ اچي ويو آهي، خوشي ۾ اچي ويو آهي، جڏهن کان مان کي سچو گرو مليو آهي. چون ٿا سب شبدو ته گاوو هري ڪيرا من جني وسايا. چون ٿا ان هري جا، ان گرو جا، ان هري جا شبد ڳايو، جيڪو منهنجي هردي ۾ پورو کڙاء پيدا ڪيو اٿئين. شبدو ته گاوو هري ڪيرا، من جني وسايا. چون ٿا ڪهي نانڪ انند هئا ست گرو مين پايا. هي نانڪ! اڄ انند ملي پيو آ. انند به اچي ويو آ من. ڇاڪان؟ ڇو ته مان کي سچو گرو ملي پيو آ، جنهن جي ذريعي مان پرماتما تائين پهچي سگهان ٿو. ان جو نام رس پنهنجي هردي ۾ وسائي سگهان ٿو. هاڻي اڳتي پنهنجي من جي ڳالهه ڪرن ٿا صاحب گرو امرداس پاشا. چين ٿا، اي من ميريا! تون سدا رو هر نالي. چين ٿا، جنهن گرو جي صدقي توکي هري مليو آ، پرماتما مليو آ، اي منهنجا من هاڻي ان کي ڪڏهن به ڇڏجئين نه، هميشه ان سان هڪ مڪ ٿي هلجئين. هميشه ان جي رضا ۾ راضي رهجئين. اي من ميريا! تون سدا رو هر نالي. هر نال رهو تون من ميري دوک سڀ وسارڻا. اي منهنجا من! جڏهن تون پرماتما سان هميشه گڏ هوندين، ان جي رضا ۾ راضي رهندين ته توکي ڪوئي به دک اثر نه ڪندو. سڄا دک وسري ويندا، ختم ٿي ويندا تنهنجا. انگيڪار اهو ڪري تيرا، ڪارج سڀ سوارڻا. چوندا اهو پرماتما تنهنجي هر جڳهه تي سهائتا ڪندو. جڏهن سهائتا ڪندو، تنهنجو آسرو بڻندو نه، تنهنجا سڄا ڪارج سنورجي ويندا. تنهنجو ڪوئي به ڪارج اڌورو نه رهندو. اي منهنجا من! سڀنا گلا سمرت سوامي، سو ڪيو منو وساري. اهو جيڪو سڀني طاقتن جو مالڪ آ، سڀ شيء ڪرڻ هار آ، اي منهنجا من تون ان کي ڇاڪان وساري ٿو ان سوامي کي. سڀنا گلا سمرت سوامي، سو ڪيو منو وساري. ڪهي نانڪ من ميري، سدا رو هر نالي. اي منهنجا من! تون هميشه ان پرماتما سان، هري سان، رچيو رو، هميشه لڳو رو. اڳتي فرمائن ٿا، چون ٿا، ساچي صاحبا ڪيا ناهين گهر تيري. اي منهنجا پرماتما، اي منهنجا سچا صاحب، تنهنجي گهر ۾، تنهنجي سرشٽي جي اندر، تنهنجي گهر ۾ ڪهڙي شيء ناهي؟ گهر ته تيري سڀ ڪڇ هي جس the سو پاوي. تنهنجي گهر جي اندر سڀ شيء آهي، پر اي انسان، تون اها شيء تڏهن تون ان پرماتما کان پائي سگهين ٿو، جڏهن اهو پرماتما پاڻ توکي ڏيڻ چاهي. گهر ته تيري سڀ ڪڇ هي جس the سو پاوي. جنهن کي تون ڏين، تڏهن اهو پائي سگهي ٿو انسان، نه ته انسان کي ڪائي به طاقت ناهي. زور نه منگڻ ديڻ نه زور. صفا سدا صفت صلاح تيري نام من وساوي. چوندا نام روپي صفت صلاح پنهنجي من ۾ وسائجي. سدا صفت صلاح تيري نام من وساوي. نام جن ڪي من وسيا. چون ٿا ڪاش جنهن جي هردي ۾ جي اگر نام وسجي پئي نه. نام جن ڪي من وسيا واجي شبد گنيري. جنهن جي هردي ۾ نام وسجي ويندو نه ان جي اندر دک ختم ٿي ويندا، پرماتما جا راڳ ناد وڄڻ شروع ٿي ويندا، خوشي پورو کڙاء اچي ويندو، وگاس اچي ويندو. نام جن ڪي من وسيا واجي شبد گنيري. ڪهي نانڪ سچي صاحب ڪيا ناهين گهر تيري. اي سچا صاحب پرماتما، هي نانڪ چئي ٿو ته ڪهڙي شيء تنهنجي گهر ۾ ناهي پرماتما، هر شيء تنهنجي گهر ۾ آهي. ساچا نام ميرا آڌارو. منهنجو آسرو آهي پرماتما تنهنجو سچو نام. تنهنجي قدرت، تنهنجي رضا ۾ راضي رهڻ، تنهنجو حڪم ئي منهنجو آسرو آ. ساچ نام آڌار ميرا، جن بکان سڀ گنوايان. اي پرماتما تنهنجو نام ئي منهنجو آسرو آ، جنهن آسري ملڻ سان منهنجون سڄيون بک ختم ٿي ويون. ڪائي به شيء، ڪائي به ترشنا بچي ناهي، سڀ شيء مان کي پراپت ٿي وئي آ. ڪر سانت سک من آء وسيا، جن اڇا سڀ پڄائيان. جنهن نام جي برڪت سان من شانت ٿي ويو. من ۾ سک اچي وسجي پيا، سڄيون اڇايون پوري ٿي ويون، سڄيون بکان ختم ٿي ويون. سدا قربان ڪيتا گر وٽو، جس the وڏيائيان. مان ان گرو تو صدقي وڃان، جنهن جي اهي وڏيائين، جنهن جي برڪت سان مان پرماتما تائين پهچيم، منهنجو نام مان کي ملي پيو. سدا قربان ڪيتا گر وٽو، جس the وڏيائيان. ڪهي نانڪ سڻو سنتو، شبد ڌرو پيارو. ڪهي نانڪ سڻو سنتو، شبد ڌرو پيارو. هي نانڪ چئڻ وارو، اي دنيا وارو، گروء جو شبد پنهنجي هردي ۾ وساء، ان گروء جي شبد سان پيار ڪيو. ساچا نام ميرا آڌارو، واجي پنچ شبد تت گهر سڀاڳي. چوندا ساچا نام ميرا آڌارو، منهنجو جيڪو آڌار، منهنجو جيڪو آسرو آهي اهو پرماتما جو نام. جنهن آسري، چوندا واجي شبد، واجي پنچ شبد تت گهر سڀاڳي. چوندا ان هردي روپي سڀاڳي گهر، جنهن گهر ۾ گرو جي برڪت سان پرماتما جو نام اچي هردي ۾ وسجي پيو، اهو گهر ڀاڳن وارو آ. اهو هردو ڀاڳن وارو آ. ان جي اندر پنچ شبد ڀاو، پنج قسمن جا ساز، انيڪ ساز وڄن ٿا ان پرماتما کي آلاپڻ جي لاء، ان جي رضا کي بيان ڪرڻ جي لاء، ان جي صفت صلاح ڪرڻ جي لاء. گهر سڀاڳي شبد واجي، ڪلا چت گهر ڌاريا. چوندا اهو گهر سڀاڳن وارو آهي جنهن گهر جي اندر ان پرماتما جي نام روپي برڪت سان پنچ شبد وڄي پين، ان جي خوشي اچي پئي، کيڙائو اچي پئي. پنچ دوت تد وس ڪيتي ڪال ڪنٽڪ ماريا. پنج وڪار، ڪام آدڪ جيڪي وڪار آهن، ڪام، ڪروڌ، لوڀ، موهه، اهنڪار جيڪي آهن اهي وس ۾ اچجي پين ٿا. ڪيئن اچجي پين ٿا؟ جڏهن گرو جي ڪرپا سان پرماتما جو نام ملي پئي ٿو، پوء پنجئي وڪار پنهنجي قابو ۾ اچي ٿا وڃن. چين ٿا پنچ دوت تد وس، قابو، ڪيتي، ڪال ڪنٽڪ ماريا، موت جو ڊر به ان جي اندرون ختم ٿي ٿي وڃي. در ڪرم پايا تد جن ڪو سي نام هر ڪي لاڳي. شروع کان ئي وٺي اهو بخشيشن جو پاتر ٿي وڃي. ڪرم معنيٰ بخشيش، مهر. اهو بخشيشن جي لائق ٿو ٿي وڃي. جنهن جي هردي ۾ نام وسجي ٿو پئي. تد جن ڪو سي نام هر ڪي لاڳي، ڪهي نانڪ ته سک هوئا، تد گهر انحد واجي. ان جي گهر ۾ ڀاء هردي ۾ هميشه خوشي اچي ٿي پئي، ڪوئي به ٽينشن، ڪوئي به چنتا نه ٿي رهي، خوشي ٿي اچي وڃي، کيڙائو ٿو اچي وڃي. ڪنهن جي اندر جنهن جي هردي ۾ پرماتما جو نام وسجي پئي ٿو. ڪهي نانڪ ته سک هوئا، اتي سک ٿي ٿو وڃي، تد گهر انحد واجي. ان گهر ۾ ان هردي ۾. پرماتما جي نام جي برڪت سان خوشي ٿي پيدا ٿي وڃي. اڳتي فرمائن ٿا، چوندا انند سڻو وڏ ڀاڳيو، سڳل منوروٿ پوري. انند روپي ٻاڻي، ان پرماتما جي صفت سالا روپي ٻاڻي ٻڌو. وڏ ڀاڳيو، وڏي ڀاڳڻ وارو، جنهن ٻاڻي ٻڌڻ سان سڄا منورٿ، سڀ شيء پوري ٿي ٿي وڃي. ڪائي به چنتا من ۾ نٿي رهي، سڄيون آسايون پوري ٿي ٿي وڃن. پار برهم پر پايا، اتري سڳل وسوري. منهنجي هردي ۾ سڄيون چنتايون ختم ٿي ٿي وڃن، ڇاڪاڻ اهو پرماتما کي پائي وٺي ٿو. پار برهم پرپ پايا، اتري سڳل وسوري. دوک روڳ سنتاپ اتري سڻي سچي ٻاڻي. دک، روڳ، سنتاپ، ٽينشن، چنتايون سڄيون ختم ٿيون ٿي وڃن، جنهن پرماتما جي ٻاڻي، سچي ٻاڻي ٻڌي وتي ان سان من لڳائي ڇڏيو. سنت ساجن ڀئه سرسي، پوري گر تي جاڻي. چيندس پوري گرو جي. جنهن گرو جي برڪت سان صفت سالا ٻاڻي سان پيار ٿئي ٿو، سنت ساجن ڀئه سرسي، پوري گر تي ڄاڻي. ان گرو جي ڪرپا سان پرماتما جي صفت سالا پراپت ٿئي ٿي، هردي ۾ اچي وسي ٿي. سنت ساجن ڀئه سرسي، پوري گر تي ڄاڻي، سڻتي پنيت، ڪهتي پوت، ستگر رهيا ڀرپوري. چين ٿا، ٻڌڻ وارو پنيت آهي. ۽ چئڻ وارو، پرماتما جو نام ٻڌڻ وارو پنيت آهي ۽ چئڻ وارو پوتر آهي. ستگر رهيا ڀرپوري، بن ونت نانڪ گر چرڻ لاڳي، واجي انحد توري. هي نانڪ وينتي ڪري ٿو. بينونت نانڪ گر چرڻ لاڳي واجي انحد توري. انيڪ قسمن جا ساز پنهنجي من ۾ وڄن ٿا جڏهن گرو جي ڪرپا سان پرماتما جو نام ملي پئي ٿو.